جڏهن فون آيو ته هڏڪي ختم ٿي. هاء جڏهن فون آيو ته هڏڪي ختم ٿي، لڳو مون سان ڳالهائي منهنجي جنم ٿي. چيائين توکي مبارڪ هجي منهنجي پاران اڄوڪي ڏهاڙي تي سائين تنهنجو جنم ٿئي. هاڻي جي هڏڪي اچئي ته پاڻي پي وٺجان سهڻا، اهو وهم ڪڍي ڇڏجان ته اسان توکي ياد ڪندا آهيون. حسينن جي هوندي اڪيلو گذارڻ. حسينن جي هوندي اڪيلو گذارڻ وڏي ثابتي آ اڀاڳي هجڻ جي. ڪڏهن ٽيم ملي ته ضرور ٻڌائجو سهڻا سائين ڪڏهن ٽيم ملي ته ضرور ٻڌائجو سهڻا سائين اها ڪهڙي محبت هئي جيڪو اسان توکي ڏئي نه سگهياسين. پهرين اداس رهندو هيم ڪڏهن ڪڏهن مرشد هاڻي ته الحمدلله يڪو اداس آهيان يڪو اداس آهيان. خبر به آهي تون منهنجي نصيب ۾ ناهين سائين خبر به آهي تون منهنجي نصيب ۾ ناهين پر منهنجو مالڪ وڏو مهربان آ هو منهنجي لڙڪن جو قدر ضرور ڪندو. اڄ جمعي جو ڏينهن آ مان روئندم مولا جي اڳيان سجدن ۾ هاء هاء اڄ جمعي جو ڏينهن آ مان روئندم مولا جي اڳيان سجدن ۾ من توکي دلبر منهنجي نصيب. تون وقت کان لازمي پڇا ڪجان، اسان تنهنجو انتظار ڪيو هو، متان سمجهي هڪڙو ئي يار مليو هو، سو به بيوفا مليو هو. چيائين او چريا، جيئڻ مرڻ جا واعدا ڪيا هئي، تون ته جنازي ۾ به نظر ڪونه آئين. چيومانس، او چري! تو ته منهن ورائي ئي ڪونه ڏٺو. تنهنجي جنازي جي پويان ئي هڪ ٻيو منهنجو جنازو به هيو. خاموش آهيان تنهنجي خوشي جي خاطر. اهو نه سوچجان دل ناهي ڏکندو. اسان غريب ماڻهو آهيون اسان کي ايتريون بددعائون نه ڏيو اي دنيا وارو اسان کي تڙپائڻ لاء ته اسان جو محبوب ئي ڪافي آ. جنهن ڏينهن کان تون اسان کي ڇڏي ويو آن سهڻا تنهن ڏينهن کان وٺي اسان جي حالت ڪجهه اهڙي ٿي وئي آ جو اسان کي هاڻي دوا جي نه دعا جي ضرورت آ. لڪائي رکيو آ توکي پنهنجي دل ۾ ڌڙڪن وانگي سهڻا جتان ساهه ته نڪري ويندو پر تون نه نڪرندي. ڪنهن کي ٻڌائجان نه تو اسان کي ڇڏي ڏنو آ سهڻا اسان ته ماڻهن کي اهو چوندا ڦرندا آهون ته تون مصروف آهين. هي نفرتن جي دنيا آهي سائين. هتي قدم قدم تي درد ئي درد اٿئي. هتي دلاسو ڏيڻ وارو ڪوئي نه اٿئي. هر. ڪٿان آڻيان اهو گذريل وقت مرشد، جنهن ۾ تون شامل هئين. هن سوچيو هن کان پوء اسان کلڻ ڇڏي ڏينداسين. هئي هئي اسان محفلن ۾ وڃڻ ڇڏي ڏينداسين. هو ڇڏي ويو اسان کي ان جي ٿي مهرباني. هو ڇڏي ويو اسان کي ان جي ٿي مهرباني. ڇو جو ان کان پوء ئي ته اسان يار فيمس ٿي وياسين. عجيب محبتون هيون سائين مليون به ڪونه وسريون به ڪونه وسريون به ڪونه. بتاؤ ياد هي تم ڪو وو جب دل. وري يار هاڻي ملڻ ڪونه ٿيندو وڏا ٽهڪ ڏئي کلڻ ڪونه ٿيندو هاء هاء وري يار هاڻي ملڻ ڪونه ٿيندو وڏا ٽهڪ ڏئي کلڻ ڪونه ٿيندو ماڻهن کان تون ڪندين پڇائون وري تنهنجي شهر. چپن تي تالا لڳائي ڇڏياسين، لڙڪ پنهنجا لڪائي ڇڏياسين سهڻا، هاڻي مرضي آ تنهنجي، اسان خواب پنهنجا ڀلائي ڇڏياسين. هاء الله! ڇڏي ڏنوسين انهن ماڻهن کي سجدن ۾ گهرن، جيڪي اسان جي نصيب ۾ ئي ناهن لکيل. رابطا ختم ڪرڻ سان محبت ختم ناهي ٿيندي او سهڻا سائين رابطا ختم ڪرڻ سان محبت ختم ناهي ٿيندي او سهڻا سائين دل ۾ ته اهي ئي رهندا آهن جيڪي دنيا ڇڏي ويندا آهن. اڄ ته اسان سان اهي ئي نٿا ڳالهائن هاء هاء اڄ ته اسان سان اهي ئي نٿا ڳالهائن جيڪي اسان جي دل تي حڪومت ڪندا هيا. ان فقير جون به دعائون قبول نه ٿيون، جيڪو مون کي چوندو هو، توکي پسند وارو ماڻهو ملندو. حياتي بار ٿي پئي آ. يتيم ڪو ٻار ٿي پئي آ. اسان ماڻهو صفا سادا. يار دنيا ڪيڏي هوشيار ٿي پئي آ.